Things weren't going very well. We'd landed somewhere, from the looks of it, prehistoric. I was slightly concerned when Bentley broke out the dinosaur repellent, but that was the least of my worries. The crash landing had damaged the van, so the time machine wasn't working properly. Not only was traveling back to Paris impossible, but we couldn't even raise Dimitri on the transceiver. Also, we still had no idea how Le Paradox had managed to develop his own time machine. And that was a scary thought. Carmelita was still really hot about things. I just wanted a chance to explain, to tell her how sorry I was for getting her mixed up in all of this. Before we had a chance to talk, she stormed off in a rage. I tried going after her, but I figured that wasn't the best idea. Our conversation would have to wait, at least until she holstered that pistol. We decided the first order of business was figuring out where and when we were. And then, how we were going to repair the van. Otherwise, we'd have to get used to living in a cave. Permanently. هي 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 وصرنا الحين في العصر الحجري، استحجرنا. الله يستر من ذا العصر الغريب العجيب. ما اتوقع انه لازم العب في واحد من هذول لانه محطوط على سلاي العلامه، فراح العب في سلاي. العصر الماضي كان مقرف، فان شاء الله العصر هذا ما يكون مقرف. اتوقع ما بقى شيء عن اللعبه، اظن خلصنا احنا اثنين، اخذنا الياباني واخذنا الامريكي، الحين بيطلع لنا واحد معربد شكله من جد. ف اتوقع باقي هذا وباقي واحد وراه الظاهر، ما اعرف كم باقي بالضبط، لكن اتوقع انه باقي هذا وواحد ثاني زياده. اربعه الظاهر، سلاي لي كوبر هذاك من اسمه، واللي قبله الياباني، بعدين هذا العربجي الظاهر. احس انه كان في واحد بينهم، بين العرب، بين الياباني والثاني، كان في واحد ولا لا؟ والله ما ادري. ما ادري، احس انه على كثر ما قاعد العب اللعبه احس اني بديت انسى. وال loading للحين مره طويل. يا الله. Okay، 10,000 BC، في فيلم اسمه 10,000 BC اذا ما حد يعرف، ترى انا ما قد شفته، لكن في فيلم اسمه 10,000 BC. وين لازم اروح؟ لازم اروح هناك. طيب okay. والله وش والله ذول عربجة، عربجة كثير. نروح من هنا. اوب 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 بالغلط، بالغلط ضغطت ال كباو بكاو. اتوقع هذولاك لو كشفوني اروح فيها، ف لازم اروح من فوق. Okay okay okay. What the تكفى لا تكشف. Shit، شافني ولا ما شافني هو ما ادري، بس انا فقعت. Okay يبغانا نروح فوق، حنا يبغانا نروح من هنا، ف تعلق في هذه اللي فوق الحين اظن. اتوقع. Okay okay من هنا. وانا والله يا اخي وضحوها اكثر يا اخي شويه، ايش هذا الكلام؟ والله المكان شكله حلو تصدقون. ال Ice Age. مين قد قرأ او مين يحب يقرأ عن الاشياء هذه القديمة مرة؟ خلينا نسمع الاستاذ المزعج هذا اول. غلط، سقعت البتاع. I need you to track down the missing components ASAP. Fortunately, the Advanced Trajectoral Management Processor is still functional, so I was able to calculate their most likely positions. Unfortunately, they seem to have landed in some dangerous terrain. The temporal sprocket appears to have fallen close to some pterodactyl nests, and I'm afraid one of these prehistoric penguins بطريق. Might have gotten its flippers on the gravity encabulator. Oh, they may look cute, but those little devils are nasty. This isn't gonna be a simple pickup, Sly. Get some photos of their precise locations, and I'll analyze them to formulate a plan. But watch your back. I don't think we're the first guests at this party. See the structure on that mountain? It appears to be some kind of conveyor belt system. Definitely not Ice Age technology. Get a picture of that machinery, too. I smell a rat. Or possibly something even worse. يقول لي لا تفكر البطريق cute، ترى كريه. Have you heard anything from Carmelita? Sorry, Sly. I think maybe she just needs to cool off. For what it's worth, I'm just as worried about Penelope. طيب، نروح هنا And we're اول. gonna get her back. نروح هنا اول، يبغانا نصور. طيب okay، طيب يبغانا نروح على اليسار اول هناك. تن تن تن. لا، لا تهرب، لا تهرب حليلة. تخيل عندك حيوان اليف زي هذا، الله يكبر يعرمش ابوك، زي اللي يقول لي يا ابو الله ابغى اسد حيوان اليف. مجنون انت، فكنا يا ابوي، روقنا. Okay، اوه، هذا عنده شيء وراه، شوفوا، نقدر ناخذه منه. اهلا، amber fossil. Okay، اوه، في هذه، تعال. Wow، ايش السالفة؟ طيب هذا شرير. تعال، هات، عطني، شكرا. يا حيوان، ما طقيتك انا اول مرة. حقير. Okay، يبغانا نصور وش هو بالضبط. أي، shit. كباو. تعطني. طيب وش يبغانا نصور؟ يبغانا نصور هذا؟ Okay، ما ادري هو يبغانا نصور هذا الشيء ولا يبغانا نصور ايش بالضبط. هذا يمكن. يا اخي وقف مكانك يا اخي. شكرا. وش تبغانا نصور بالضبط؟ ما ادري يبغاني اصور بطريق ولا. تعال، توني بضغط اللي يصور يا الحقير. ما يصور كيف كذا؟ والله ما اقدر اصور لهنا يا استاذ، ايش فيك انت؟ استنى استنى شوي، لازم اشوف شو السالفة هنا. نستنى لين يطلع من هنا، اصبروا. صورنا كذا. Perfecto, Sly. I'll find a way to pry the encabulator out of their dastardly beaks. I I don't know, Bentley. But these little guys don't look so bad to me. شيء حلقي نشف. اوب اوب. من هنا ما يصلح. انقلع. طلع. اوه وش هذا الشيء؟ ما ادري بس ما ودي اروح اتحرش فيه. خليه يولي. هات عطنا health. ايوه. صاير drop في ال frame غريب. يمكن عشان مخلي البلاي ستيشن يشتغل طول ويشتغل يعني ولا ممكن والله ما استبعد، لانه اعرف انه البلاي ستيشن تهويته سيئة جدا. برضو الاكس بوكس، بس انه يعني على الاقل الاكس بوكس فيه فتحات يتهوى منها، البلاي ستيشن ما اعتقد فيه الا من تحت بس. ف ما ادري، ممكن والله ممكن اللي عنده خبرة او المكان هذا في مشكلة في ال optimizing ولا ما ادري والله. Okay. خلونا نصور هذا اللي هنا اول. ودي اجرب اقدر هذا. ايش دعوة؟ انا مفلة. لا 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 لا! مرة ثانية لا تخلوني اجرب شيء تكفون. حذروني قبلها. قولي لا لا تجرب ترى ما انصحك. Okay. احنا رايحين في الطريق الصح فكويس كذا. طيب هل لازم ندخل جوا؟ Okay اتوقع لازم ندخل جوا تصدقون؟ ممكن اصبر. يا ممكن. والله في drop هنا خايس بعد. ما ودي اخذ هذه واجي بعيد. خلها تولي. Okay هنا مو معقول، وين المكان؟ والله مو معقول. هذاك هو تصدقون هناك. نروح لهذاك اقرب، دام انه هذا فيه سالفة لسان وتمشي عليه وما يعرف ايش. نروح لهذاك اقرب. Okay. اتوقع بيذبحني هذا. اظن بيذبحني فمع السلامة. وين المكان الثاني؟ والله ال drop مرة خرا هنا. Okay انا اصور هذا اللي هنا. الحين انا عرفت وين بالضبط الظاهر. Okay اصور هذا. Okay كويس. هذا شيء عرفناه الحين. Yeah, let's come back when I don't look so appetizing. Okay يبغانا الحين نصور. شوف الوصول بالضبط. اللي هناك. طيب okay، ما لنا الا نروح من تحت. لا ما في من تحت ولا؟ ما اعتقد، لانه لازم نطلع من فوق، فنرقى فوق. اتوقع اني ضيعت، يمكن من هنا. لا ما في شيء هنا. شلون افتح الباب طيب؟ ازاي؟ ها يمكن صورة من هنا وبس الظاهر. نشوف. يا من هنا يكفي. Okay صورنا البيضة. Okay, that conveyor belt does not belong here. The question is, what is it being used for? Sly, I'm picking something up. Look for a building that resembles an arena, and let's take a closer look. My thermovision is picking up a lot of activity there. You got it, pal. Okay. Okay يبغانا نروح ندور مبنى يشبه ال arena، يشبه حلبة المطقات. ايوه وش ذا الطربان؟ اتوقع نقدر نسرق منه؟ ما اشوف في شيء ينسرق عنده يعني، وش معناه هذا يعني هنا؟ وين راح؟ لا يا ابوي ايش جاك؟ ما اقدر اشوفه، معقولة؟ كذا طيب، إيه كذا اقدر اشوفه. ما اقدر اسرق منه، من الظاهر ما اقدر اسرق منه. ظاهر ماني متأكد ترى. ممكن اكون غلطان. وفي الغالب اني بكون غلطان يعني، وال arena فوق. خلنا ناخذ هني، يطلع لنا health ان شاء الله. لا ما يطلع، ما طلع لنا health. Okay. Up ارق ارق. Okay. Okay. نروح فوق. العلة ذا بيشوفنا. امش. هذا التفخ الحين قاعد يرسم. ايوه The Grizz، اختصار grizzly، grizzly bear، دب ال grizzly. يبينا نصوره. طيب بس خلينا ناخذ القارورة، قارورة النبيذ. ما ادري اذا هي نبيذ ولا لا، بس يعني ناظرني. صورنا. Okay، وكان يبغانا نصور وجهه بس صورنا على ظهره. يلا. Okay. No way this guy dug that bling up around here. No, you're absolutely right, Sly. He definitely doesn't belong here. This whole place demands an investigation. Let's start by figuring out who we're dealing with here. The Grizz. Good job, Sly. Now head back to the hideout. Ha. بام بارارم بام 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 بارارم بام. ما قدرت، ما فتحت ولا سيف والله، من جد توني لاحظ، من جد توني لاحظ.